بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. حنكملوا مع الدروس في اللغة الفرنسية لسنة الرابعة ابتدائي. اليوم رانا مع الصفحة 28 28 و 29. Je m'entraîne أنا أتدرب. Regarde le dessin du quartier de Tanina. Regarde le dessin du quartier de Tanina. انظر رسم حي تانينا. هذا الرسم يمثلنا لو كارتيي دو تانينا، يعني حي كارتيي حي تانينا. البنت هذه اسمها تانينا. puis aide أميرة. puis يعني ثم ساعد أميرة à trouver la maison de sa camarade. يعني ثم ساعد أميرة لتجد la maison منزل صديقتها de sa camarade. يعني ساعد أميرة لتجد منزل sa camarade صديقتها. هاو الحي، في الحي عندنا أوبيتال مستشفى، عندنا ليبريري مكتبة، عندنا المنزل تاع تانينا، وعندنا لا رue حسيبة بن بوعلي، هذا الشارع واسمه شارع حسيبة بن بوعلي. وأيضا حذاري، عندنا هنا حديقة، ما قالولناش الاسم تاعها ما كتبوش، ولكن انت لازم تعرف بلي هذه حديقة un jardin. Amira téléphone à Tanina. Amira téléphone à Tanina. يعني أميرة راهي تهاتف تانينا. نشوفوا هنا في الصورة أميرة راهي تهاتفها، يعني تعيط لها في تليفون لتانينا. Amira, tu habites où? Tu habites où? أين تسكنين؟ حنا في اللغة العربية نقولوا أين تسكنين، لكن هنا الأين يديروه في الآخر. Tu habites où? Tu habites où? أنت أين تسكنين؟ يعني أين تسكنين؟ Tu habites où نقدروا نقولوها للمذكر ولا المؤنث، نفسها في اللغة الفرنسية. تانينا أجابت j'habite en face du. أنا أسكن، جو هذه أنا أسكن، j'habite يعني أنا أسكن en face مقابل، en face du jardin يعني راني نسكن مقابل الحديقة، en face du jardin. j'habite أنا أسكن en face du jardin. Près de la librairie. près بالقرب، près de la librairie بالقرب من المكتبة. près de la librairie. pas loin de l'hôpital. pas loin de l'hôpital. لست بعيدة عن المستشفى. pas loin de l'hôpital. dans la rue في شارع حسيبة بن بوعلي. dans la rue في شارع حسيبة بن بوعلي. حذاري كي تكتبوا حسيبة بن بوعلي اكتبوا الاش ماجوسكول والبي ماجوسكول، يعني حرف كبير ضخم. لماذا؟ لأنه c'est un nom propre. داكور، يعني اسم خاص، إنه c'est un nom propre نكتبوه ماجوسكول، وهذا الدرس تطرقنا إليه. إذا لاحظتوا هنا قبل ما ننطلقوا للنقطة الثانية، إذا لاحظتوا مثلا en face du, près de, pas loin de, à côté de، هذو يسموهم les indicateurs، نسموهم les indicateurs de lieu. واش معناتها les indicateurs de lieu؟ يعني كيما نقولوا حنا ظرف مكان، ظروف المكان، هي ظرف مكان، indicateur de lieu. يقدر في الامتحان يقول لك relève du texte un indicateur de lieu، يعني relève du texte un indicateur de lieu، استخرج من النص ظرف مكان. أحد استخرج en face de، لا en face du، près de، pas loin de، à côté de. إذا طلب لك واحد تستخرج واحد، إذا طلب لك deux indicateurs de lieu تستخرج اثنين. حذاري هنا إلا روماركيتو، إذا لاحظتوا أنه أحيانا تلقاو en face du وأحيانا أخرى تلقاو en face de. يعني هذه أشرنا إليها سابقا في لي فيديو اللي درناهم، ولكن نعاودوا في الإعادة إفادة. أحيانا تلقاو en face du وأحيانا en face de، à côté du وأحيانا à côté de، أحيانا près du وأحيانا près de. تقولوا علاش نديروا du أحيانا و de أحيانا أخرى de؟ إذن نستعملوا du إذا كان الاسم اللي يجي من بعد مذكر، مثلا en face du stade، لأننا نقولوا le stade، نقولوا le stade، نقولوا le
ستاد هي مذكرة داكور نقولوا لو ستاد مذكرة ما نقدروش نقولوا دو لو ستاد خاطئة إذا نعوضوها بدو داكور مثلا نعطيو مثال نقولوا أكوتي نديرو أكوتي du magasin à côté du magasin ما نقولوش à côté de le magasin d'accord ما نقدروش نقولوا de le magasin خاطئة إذا حنقولوا du magasin نفس الشيء ريستورون كاع اللي يجو مذكر كاع الكلمات اللي تجي مذكر حنديرو قدامها du d'accord إذا ريستورون نقولوش مثلا à côté de le restaurant ما تجيش de le restaurant إذا نقولوا à côté du restaurant d'accord à côté ولا près du restaurant مثلا ناخدو jardin نقولوا pas loin du jardin نقولوا pas loin du jardin d'accord نزيدو وحده نقولوا مثلا stade درنا stade magasin restaurant نقولوا parc de loisirs يعني un parc de loisirs منتزه للترفيه وحديقة للترفيه منتزه للترفيه إذا نقولوا مثلا à côté du parc de loisirs pas loin du parc de loisirs en face du parc de loisirs d'accord à côté du parc de loisirs نديرو du لأن هذه مذكرة بما أنها مذكرة ما يجيش لو يجي du وأحيانا أخرى نستعملو مثلا دو وقتاش نستعملو دو كي يكون قدامها مؤنث كي تكون الكلمة هنايا مؤنثة داكور كي تكون الكلمة مؤنثة مثلا نقولو en face de la pâtisserie en face de la pâtisserie d'accord en face ولا à côté كيما تحبوا à côté de la poste à côté de la poste d'accord ولا près de la mosquée خاطش نقولوا la mosquée المسجد راهي مؤنثة près de la mosquée d'accord مثلا pas loin de la gare يعني المحطة pas loin de la gare إذا كي تكون هذه مؤنث تكون مؤنث حنستعملو دو d'accord la mosquée la pâtisserie la poste la gare نستعملو de la pâtisserie en face de la pâtisserie à côté de la poste près de la mosquée d'accord كي تكون مؤنثة نستعملو دو لا وكي تكون مذكرة حنستعملو du نتمنى أنه يكون واضح نكملو مع البي لي لو تكست اقرأ النص ماجيد habite le quartier Amirouche ماجيد habite le quartier Amirouche ماجيد يسكن حي عميروش numéro 20 هذا الآن هو numéro 20 رقم 20 rue de la Liberté rue شارع الحرية notre maison منزلنا se trouve يتواجد en face du salon de coiffure en face du salon de coiffure يعني منزلنا يتواجد مقابل صالة الحلاقة près de la pâtisserie بالقرب من محل الحلويات complète par ma ou bien mon حنا الما نستعملوها للمؤنث ومون نستعملوها للمذكر le quartier où j'habite الحي الذي أسكن فيه quartier هنا راهي مذكر وأنا اللي نتحدث إذا نقول c'est mon quartier هو حيي أنا mon quartier تاعي الحي تاعي
mon quartier, c'est mon quartier. La maison où j'habite, المنزل الذي أسكن فيه، دائما أنا اللي نتحدث، c'est ma maison، منزلي أنا، ma maison، راهي مؤنثة نستعملو ما، c'est ma maison. وكاين اون فيديو درناها على les adjectifs possessifs pardon، عاودوا نوليولو حتفهموا أحسن. Et toi، وأنت، tu habites où؟ أين تسكن؟ ولا أين تسكنين؟ وأنتِ أو أنت نفسها في اللغة الفرنسية. Et toi, tu habites où؟ وأنت أين تسكن؟ أو et toi, tu habites où؟ وأنتِ أين تسكنين؟ إذن moi أنا j'habite le quartier، تذكروا الحي تاعكم واسمه. داكور، أنا هنا مثلا كتبت عميروش، أنت اذكر اسم حي تاعك واسمه. moi j'habite le quartier مثلا 1000 logements مثلا. moi j'habite le quartier، تذكر الحي تاعك. rue، أنا كتبت هنا rue de la liberté، اكتبوا الشارع تاعكم واسمه، لا rue تاعكم الشارع واسمه. notre maison، منزلنا est en face de، إذن notre maison est en face de، ولا تقول notre maison est en face du، يعني انت المنزل تاعك وش كاين في المقابل، وش كاين في المقابل. إذا تقول notre maison est en face، إذا كان وش كاين en face ليك هو مذكر حتقول تستعمل du، إذا كان وش كاين en face ليك مؤنث حتستعمل de. مثلا أنا en face المنزل تاعنا كاين un jardin، d'accord. إذا حنقول notre maison est en face du jardin، يعني أنا المنزل تاعي en face كاين un jardin، كاين حديقة. إذا حنقول notre maison est en face du، نديرش دو، ندير du jardin pardon، en face du jardin. وانت إذا كان اللي قابلك هو يعني مؤنث، نقولوا كاين en face ليكم مثلا لا بوست، تقول de la poste مثلا. près نفس الشيء، اسكو تقول près de ولا près du. دوك بالقرب منك وش كاين، اسكو près de إذا كان هنا مذكر حتقول près du، إذا كان مؤنث حتقول près de، d'accord. يعني أنا نستعمل نقولوا près de la poste، يلا près de la poste، حنستعمل près de la poste، حنستعمل de، d'accord. حنستعمل de près de la poste، يعني سي بارابور واش كاين قدامك، هل هو مذكر ولا مؤنث، تعمل دو ولا جو، يعني شرحته. اذا هنا دركا ننتقلوا الى الصفحه 29. باردون برك ندني الكاميرا، ندني الهاتف شويه. اذا هنا في هذه الصفحه لا باج 29 صفحه 29 ليماجي دو نوتر كارتي، يعني هنايا جو في كوم مجيد، هنا يعطيك صوره لحي، صوره لحي، يقول لك بخي دو، لوان دو، يعطيك يعني لي زانديكاتور دو ليو، بخي دو، لوان دو، à côté de، à côté de، en face de. وأيضا يعطيك أسماء، مثلا ديمو، سوبيريت، باتيسري، ماغازان، إيكول، فارماسي، بولونجوري، صالون دو كوافور، ليبريري، بوشري، موسكي. يعطيك هنا جابيت أكوتي، وش يقول هنايا التلميذ هذا، جابيت أكوتي دو صالون دو كوافور، جابيت أكوتي دو صالون دو كوافور. هذا ويقول لك أنا نسكن بالقرب من صالة الحلاقة، نقولوا دو صالون، دو صالون لأنه لو صالون مذكر، نقولوا دو صالون دو كوافور، داكور. أنت قول أين تسكن باش تتمرن وتولي تعرف يعني تقول أنت وين تسكن، تقول جابيت أكوتي de la boulangerie، de la boulangerie، حذارية. ولا تقول j'habite à côté du stade، j'habite à côté du stade. ou bien تقول j'habite à côté de la librairie، d'accord. j'habite à côté de l'école، حذاري اللي يكون فيه فوايل يبدا فوايل كيما école، d'accord. hôpital كيما école hôpital حد تستعملوا الابوستروف، حد تستعملوا برك هكايا. إذا نقولوا de l'école de l'hôpital، d'accord. حد تستعملوا الابوستروف كيما هنا l'école حتقول de l'école،
l'apostrophe. D'accord. اثنان. Je dessine où j'habite. Je dessine où j'habite. يعني ترسم أين تسكن. Je dessine أنا أرسم أين أسكن. يعني ترسم أين تسكن. ترسم مثلا المنزل تاعك وتقول j'habite أنا أسكن j'habite près de la pharmacie. يعني أنا أسكن près de la pharmacie. أنا أسكن بالقرب من الصيدلية. قالك هنا je choisis un indicateur de lieu. Je choisis un indicateur de lieu. قالك خير un indicateur de lieu. شو هما les indicateurs de lieu قلناهم وعاودناهم. près de, loin de, à côté de, en face de. d'accord. تستعمل un indicateur de lieu وتقول أين تسكن. قل أين تسكن. Je dessine ma maison, j'écris où j'habite. يعني نرسم المنزل تاعي ونرسم واش كاين أكوتي ونقول أين أسكن. أكوتي ولا en face ولا يعني أرسم المنزل تاعك وذكر أين تسكن. هنا avec mes camarades nous fabriquons l'imagier de notre quartier. مع أصدقائي فابريكي تخدموا كما نقولوا تخدموا يعني صورة لحي تاعك كيما هكايا. يعني منزل تاعك مثلا نقولوا لك تكون في الباتيمون في الايموبل هذا وترسم واش كاين. ترسموا تعطي ان شيما هكا مثلا يشبه هذا. ثانيا قال لك j'écris un texte pour présenter notre quartier. j'écris أنا أكتب نصا. j'écris un texte أكتب نصا pour présenter لأقدم pour présenter لتقديم notre quartier حينا. باش نقدم الحي تاعنا نكتب نص قصير. إذا هنا باش نقدم الحي نكتبو كيما تعودنا نديرو جو نبداو بالماجيسكول حذاري. je m'appelle تذكر اسمك. je m'appelle نقولوا ليلى. ولا كان ذكر نقولوا je m'appelle مثلا أمين. حذاري أمين ولا ليلى ولا كي تكتبوا الاسم تاعكم كتبوا الماجيسكول حذاري هادو تنقطوا عليها. لا فراز كومونس باغ اون ماجيسكول نبداو بالماجيسكول وهذا اسم خاص هو سي ان نون بروبر لازم يكون ماجيسكول. حذاري تكتبوا بالماجيسكول تعود عليه اسمك دائما تبداه بالماجيسكول. نقطة كملنا جو مابيل ليلى او بيان جو مابيل امين. كملنا درنا نقطة. اذا انت الا عندك مكان زيد كملها. انا ما عنديش بزاف كتبت كبير باش يبان لكم. اذا كمل اكتب منه ما توليش السطر. اذا جابيت تكمل نفس الشيء نبدا ماجيسكول لان احنا نعرفوا بعد النقطة نعاودو نكتبو ماجيسكول يعني كأنها جملة جديدة راهي حتبدا. جابيت تقول أين تسكن. جابيت لو كارتيي أسكن حي. سمي الحي تاعك. لو كارتيي أنا دايما راني نكتب أميغوش. نتوما كتبوا اسم الحي تاعك. نفس الشيء ديرها ماجيسكول لأنه اسم يعني أميروش اسم خاص. c'est un nom pardon تحت لا سوري c'est un nom propre. j'habite le quartier أميروش. تذكر إذا حبيت تقول مثلا نيميرو 20 تذكر الرقم. rue أنا دايما نكتب rue de la liberté يعني ناخذ نفس rue de la liberté. انت تكتب جابيت لو كارتي تذكر الكارتي تاعك واسمو. اذا كان عندك رقم والشارع تذكرو يعني هذه ما راكش مطالب منها. اذا حبيت برك تزيدها اضافه لو نيميرو الى rue ولكن من الاحسن باش يكون راك تقدم في الحي تاعك. جو مابيل ليلى ولا أمين. j'habite le quartier Amirouche numéro 20 rue de la Liberté نقطة. كملنا الجملة. داكوغ كي كملنا الجملة حنبداو ماجيسكول. نقولوا لسط نقولوا دون دي نديروها ماجيسكول. دون مون كارتيي في حيي. دون مون كارتيي إليا يوجد. دون مون كارتيي إليا دي ميزون. Il y a des maisons. Dans mon quartier, il y a des maisons. هذا les maisons زيدو أسا باش اللي يتبان des maisons. Dans mon quartier, il y a des maisons. virgule
des immeubles يعني بنايات عمارات des magasins محلات هذا كيديروا دي يزيدوا الاس في الاخر رانا في الجمع نهضروا في الجمع عدة كاين عدة محلات عدة بنايات عدة منازل خاصة لا فيرغول ان اوبيتال يعني مستشفى كاين مستشفى ان اوبيتال فيرغول اون école مدرسة إلا كان عندكم زوج مدارس كتبوا deux écoles une école et une mosquée في الأخير نقولوا et une نديرو et و une mosquée يعني ومسجد في الأخير نديرو c'est un كخاتمة c'est un quartier propre et calme. C'est un quartier propre. C'est un quartier propre et calme. D'accord. نعاودوه نقراوه مع بعض. Je m'appelle Lila ou bien je m'appelle Amine. J'habite le quartier Amirouche, numéro 20, rue de la Liberté. انت تقول اسم الحي تاعك وتقول تقول اسم الحي تاعك وتقول مثلا الرقم ولا الشارع اسم الشارع تاعك الحي والشارع. Dans mon quartier, il y a des maisons في حي يوجد منازل des immeubles بنايات des magasins محلات un hôpital مستشفى une école مدرسة et une mosquée مسجد. C'est un quartier propre et calme. C'est un quartier propre et calme نقطة. حذاري من الماجسكول في بداية الكلمة بعد نقطة دايما لازم تبداو ماجسكول حذاري و لي نون بروبر أيضا الاسم الخاص أيضا يكون عنده ماجسكول. هنا وصلنا لنهاية هذا الفيديو نتمنى أني بسطت وأنكم قدرت نوصل الفكرة. نترككم في رعاية الله وحفظه والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.